سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو نيشانالي تخاتاتلتي بابزلخم هو سلامكم يمزحلي انكو ما أنا وشانالي بسلام مزاخون كبرات أحواتي نلوم عنتي حزركم مزاخ فيديو رومو أزي ترئو زلخم نيجازانت بولفون يخون كورنيس مالتيو كورنيس انديز بحال تزي تقاقي بولفون مالت زي كورنيس يمثلن بيتشا أنا إذا فيديو زي أقدر محزون صريح يعني رأيه أن زي تريو زلهم كورنيس نايهدميو نايهدم كينو بخمسة عينات بجيبسن بكورنيسي تصريح إنه أن جيبسن زبهال لومو قالو إذا جيبسن زبهال لومو كم زي تريو زلهم يمثل مالتيو زي بجيبسن تصريح إنه أتي مجمرة زرهم ودمو بكورنيس مالتيو تزقاقي أكوميت أرمني مالتي لقع بيت واي أنا بولفون كورنيس جيبسن قال زلوس سمو خمدي تحاوسني زي كن جيبسانيو أنا حنت نجار دليزني خسي من الوقت جزا سريحكم جزا سرحكم كتلوس لا تخلو قال لهم أن هدم كوينس هدم مالت كم ذات رواز لهم إياه أن أهدنكم كم زي عينة جيبسن ديهم غيركم لو ويس إذا زرعهم وانا مجمريا كورنيس مالتي بخمي أسرحكم و حساكم كتكافلن أيامات إذنيخو جزا مسرح بالتعمي يخبي الكبرات حواتي بالتعمي مالتي ككل بالعلس حاساوي قدك خمزي ده قورو كمزي كتوخانا تولو كاو حزي بخمزي عين ديزاين تماريز كادومو كمزي دس زيك بلك يخيل كاو زا مجمريا زرعهم وا مالتي زا جملايت زلوا زرعهم وا دومو نستجيركم دومو حد سنتاي لكا زيس ودقاي ايوم كاو هدم سلازو خانا عبل علي عند حرميسو زيت حديمو كلك زي كرامتي ما يسلازوكا ما يعقور يرهد رهد النجار سايفوتو نشت النجار يزبالاشو كم زيت أولى النجار سلازو خانا مالتي بنشت النجار يزبالاشنا يرهد يتألم يبالاشو أفتود أجزاء يكون زلوا كأخعس زي سيفاشون النحالة فأيو ودقايو خمزي قدأتي صحيو جيلي ولقوا سننا يبعلو يزارو مالتي حق مزرعة أنا كل إيدا سيلني حزي إذا تريقو زلوخم وين أنتنيو كورنيسو يونيو جن دعمي دست لزيا زي أقول كل دس يزول وعي نني وعلى ملك عني هو أيو يحمى يصب نني وعلى ملك عني هو نديو سلزي أنا ناتي حزي هدمينا جن حدا جزيت حديموس قبل علي من معينة جزايو لأنه ما يجلس لزقتوس كرهدا اللي يخلو كأخا خنا نايمان ديو كورنيس خمزي نايم جمرة زرقكم غيركم سي نايمان ديو زود تمكروا زلكم أو كومنت كتصحفوا لي يمت إذن يخو كرات حواتي حدا كزي سوشيال ميديا مهلاوسي بزح نجار يزدقام كنا مخرجهم كتكافلن يمت إذن يخو مالتيو أنا زمرت كوو ناتي مرجع زاتري وزلهم يا بخم زي عينة ولا زيقول بتعم خباري يسرح يقرمكم يو بتعم بخباري يسرح هذا زي نهدم بتشايز خون هدم نحرقينه بخم زي عينة سرحوا تخلو ويكع خمتا مجمرة أزرقهم واجب لا يزلوا كما يجركم ون تسرحوا تخليهم جن نايد زيقول بتعم خبارن ديو كباريو زي تريقو زلهم نخسرحوا بكاري أيام سرحوا إنك كباريو جن كم تحرقن يخونا نشتن قلل زبل أيزي إنه رموزي بقليلو قدعات عيل صحن كود أي خيلن برجز زيون ما يندحر نخيوه يبالاشو أيو زبالاشو حندي زيون زتقب أنا قريو جن كم تحرقن بقليلو سنتنيولن أيود أنا كم زي قدعات سيل صحن كم تبع المويه زرد أنا تخينون مالتيو أنا مسح أمي حق مزراب زي عايز مرز بزحوة عيكوز عيدلن ناتم جزا أهم شيء مع قوينا يخون انبار تايزة بلا إذا منام بزح يخونكن الناسي بتشاجن صبوا نجارون تسألي إيش يخونن مالتي ما نمسال صبوا نجار عايز ألين جن عقمس بتعمي ينتن زبلنا اسكي مخرخو مس أكافلني
يخبلكم مزيلو معنتي ያው እዚ እየ ዝብለኩም ዘለኹ እዚ ክባር እዩ ሕዚ ነቲ እቲ ማተርያል ደሓን እዩ እቲ ማተርያል ምንም ዝኸብድ ነገር የብሉ ያው ከም ትሪእዎ ዘለኹም ጣውላ ነገር እዩ እዛ መጀመርያ ብፎቶ ዘርአኹም ደሞ ጂፕሰን እዩ ከምዚ ኣውኪዕኻ ዝወቅዕ ነገር ኣሎ ንሱ ኣውኪዕኻ ኢኻ ብበዓል ሞያ ቅርፃ ቅርፂ ጌርካ ትሰርሖ እዚ ደሞ ብጣውላ እየ ዝስራሕ እና ሕዚ ክብደት ስለ ዘለዎ ማለት ብዙሕ ክብደት የብልን ግን ናይ ምውዳቕ ዓቕምስ ኣለዎ እዩ ካብኡ ኸዓኒ ተቕሓዚ ዝኾነ ክባርሲ እቲ በዓል ሞያ ከምዛ ትሪእዋ ዘለኹም ገይሩ ቅርፃ ቅርፂ ኣውፂኡ ባይዘወይ ቅርፃ ቅርፂ ከምዚ ብቻ ዘይኾነስ ንዓኻትኩም ደስ ብዝበለኩም ማለት እዩ ቅርፃ ቅርፂ ኣውፂኡ ንኽስቕላስ ነዛ ትሪእዋ ዘለኹም ሳሎን ብቻ እያ እኒሃ ካሊእ ወላ ሓንቲት የብላን 50,000 ይወድዩ ንኢዱ ዝበለ ማለት እዩ ሃገርመኩም ተቕሓ ግን ብጣዕሚ ይሕሳር ክንድርዑ ብቻ ሳይውድእን እና ሕዝሲ ትዋግኡን ክባር እዩ እንድሕር ከምዚ ብቐሊሉ ዝወድኦ እውን እንድሕር ኮይንሲ እዛ ዘርአኹም መጀመርያ ብፎቶ መልክዕ ከማዕደ ተሓይሽ ከም እና ብክልቲኡ ዘስራሕኹም ገዛ እንተልኢኹም ኣብ ኮሜንት ጸሓፉለይ ማለት እዩ ክብራት ኣሕዋት ካብኡ ከዓኒ እዚ ትሪእዎ ዘለኹም ሰራሚክ ናይ ውሽጢ ዓድና ናይ ውጭ ተባሂሉ ይፍለጥ ኣብ ዓድና ናይ ውጭ ኮይኑ እውን ብዙሕ ዓይነት ኣሎ 2,000 ገደን ዝሽየጥ ኣሎ 2,400 2,500 2,600 ኣሎ 3,000 እውን ኣሎ ናይ ውሽጢ ዓዲ ደሞ እስካብ 1,500 በብኸባቢ ይፍለ እዩ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ እናተባህለ ይስራሕ እስካብ 1,200 1,300 ኣከባቢስ ኣሎ ብኸባቢና ማለት እዩ እና ሰራሚክሲ ናይ ውሽጢ ዓድና ናይ ውጭስ እንታይ እዩ ዝፈልዮ ሕዚ ንኣብነት ኣነ ንዓይ መጀመርያ ከርድእ ከለዉ እዚ ናይ ውሽጢ ዓድስ ሕብሩስ ከመይ ከመይ ይኽለኩም ሕብሩሲ ይለቅቕ እዩ ማለት ይሃስስ እዩ ኢሎም ከርድእ ከለዉሲ ይሃስስ እዩ ማለትስ ሕዚ ንኣብነት ናይቲ ሰራሚክ ዋጋ ናይቲ ሰራሚክ ቲክነሱ ንኣብነት ሕዚ 0.9 ወይ ከዓ 0.10 እንድሕር ኮይኑ ናይቲ ሰራሚክ ቲክነስ ናይ ውሽጢ ዓዲ ሃሲሱ ክበሃል ከለስ ናብ 0.7 0.5 ብቻ ካብቲ ዝነበሮሲ እናረቐቐ ከምዚ እናተበላሸወ ዝኸድ ይመስልኒ ግን ንሳቶም ከምቲ ዘረድኡኒ ከምዚ መልክዑ ደኣ እዩ ዝሃስስ ዘሎ እምበር ናይቲ ቲክነሱ ወይ ከዓ ትርጉደቱሲ ዝረቅቕ ወይ ከዓ ሕብሩ ዝለዓለስ ከምዚ በቃማት ዝረቅቕ ዝባላሸው ዝስበረስ ኣይኮነን ግን መልክዑስ ይሃስስ ኣየብለጭልጭን እዚ ናይ ውጭ ግን እስካብ ዝደለኽዮ ግዜ ብልጭልጭ እናበለ እዩ ዝነብር ብጣዕሚ ደማቃ እዩ ኢሎም እዮም ዘረድኡኒ እናሲ እስኪ ስኻትኩም ናይ ውሽጢ ዓድና ናይ ውጭ ዝተጠቐምኩም ተልኢኹም እንታይ ዝኣክል ልዩነት ኣለዎ ንዝብል ኣብ ኮሜንት ጻሓፉለይ በርግጽ ናይ ውጭ ኣብዚ ሕዚ ግዜ ናይ ውጭ ሰራሚክ ምግዛእ ኣረ በስመ አብ ቢያንስ ብ2,500 ተገዚአ ናይ ውሽጢ ዓዲ ብ1,500 ተገዚአሲ ን30 ካሬ ብ1,500 45,000 ትመፀላ እቲ ደሞ 2,500 ደሞ 65,000 ይመፀለና ናይ 30,000 ልዩነት እኒአዎ 30,000 ብጣዕሚ ብዙሕ ካብ ሓንቲት ክላስ ማለት እዩ እና እስኪ ብዙሕ ልዩነት እንድሕር ዘይብሉ እቲ ናይ ውሽጢ ዓዲ ኮይኑ ደረጃ ኣለዎ ወይ ብተቐዳማይ ደረጃ ተተግበረኻ ናይ ማንዲ ዝሃስስ ዝባላሸው ዝመከርኩም እንተልኢኹም ኣብ ኮሜንት ጻሓፉለይ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ እና ቪድዮ እዚኣ ትመስል ነይራ እዛ ትሪእዋ ዘለኹም ቅርፂ ደሞ ከምዚ ብቻ ይኾንን ብዝደለኹምዎ ቅርፂ ትሰርሕዎ ትኽእሉ ኢኹም ግን ኣነ ከም ኣብነት ይሒዘልኩም መፅአና እዚ ብጂፕሰን ይስራሕ ግን ንህድም ብቻ እዩ ዝኸውን ንቪላ ገዛ ይኸውንን ቪላ ገዛ እንድሕር ኮይኑ ናይ ግድን ቦሎፎን ኮርኒስ ገለ እዩ ዝግበረና እና ያው ምኽርኹም ኣብ ኮሜንት ከጻሕፉለይ ተስፋ ይገብር ናይ ሰራሚክ ዋጋ ደሞ ሒዘልኩም ክመፅእ ኣብ ቀጻሊ ቪድዮ 3 ዓይነት ሰራሚክ ኣሎ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ለምሰርዕዎ ማለት ሱሳ በሱሳ በዓል 20 በዓል 40 ገለ ዝበሃል ንሱ ደሞ ሒዘልኩም ክመፅእ ኣብ ቀጻሊ ማለት እንድዒ ኣብ ዓድና ብጣዕሚ ዘፍርሕ እንሄዋ ዝሮ ግን ኣምላኽ ይፈልጥ ብዝብል ዘሎ ነገር ክንወዳድ ከይከበረ ካብ መዓልትና መዓልቲ እናኸበረ እዩ ዝኸይድ ሕዚ ሰራሚክ 1,380 ዝነበረስ ያው ቅድሚ ዶላር 900 እዩ ነይሩ ካብኡ 1,380 ነይሩ ሕዚ ደሞ ናብ
480 እስካብ 15 ኮይኑ ህናስ በቃ ብዝ ግዜ ብዝኸደ ቁፅሪ እናኸበረ እዩ ዝኸይድና ገዛ ዘይስራሕኹም ኣሰራሪሕኩም ወድኡ ማለት እዩ እውነት ብጣዕሚ እዩ ዘፍርሐካ እቲ ግዜ